وبركاته. مرحبا بكم في فيديو جديد. اليوم إن شاء الله غادي نتكلموا على نطرقوا لواحد الدرس اللي هو كيتعلق بالسنة الثالثة إعدادي، وهو المعادلات والمترجحات. Donc aujourd'hui on va essayer d'expliquer et de aux étudiants bien aux élèves les équations et une équation. Ça fait partie de troisième année collège. Et la première, ce qu'on va discuter, c'est les équations de premier degré avec un seul inconnu. إذن هذا سنتطرق في هذا الدرس هو للمعادلات من الدرجة الأولى بمجهول واحد على بركة الله. إذن فالقاعدة المهم اللي عطاوكم إن شاء الله اللي عطاكم في القسم، يعني المهم دائما كتكتبوا ربما مع فالمهم كيقول لكم أن القاعدة كتقول أن كل متساوية على شكل، يعني كل متساوية على شكل هنا مشاكل ax plus زائد b كتساوي صفر، ياك؟ مالها تسمى معادلة. إذا نسميها متساوية ولا معادلة، ولكن هنا يعني المهم يعني في المفهوم الرياضي كتسمى معادلة باش بمجهول واحد. Donc, toute égalité qui s'écrit sous la forme ax plus b égale à 0 s'appelle une équation. C'est une équation. D'accord? Cette équation, ce qu'on doit savoir, c'est que c'est comme ça. Ça, c'est ax avec un seul inconnu. Je m'excuse. Donc, ax plus b est égal à 0. Donc, comment doit-on voir cette équation? C'est comme une sorte de balance où il y a deux membres. C'est-à-dire ça, c'est la balance. Donc, imaginez que ça, c'est une balance et ça, c'est l'aiguille. إذا تخيلوا معايا هاد المعادلة وكأنها ميزان، وهذه داك الإبرة اللي كتمشي من هنا ولا كدور لهنا، يعني على حسب إلا كانت هاد الكفة اللي ثقيلة كتمشي لهاد الاتجاه، إلا كانت هاد الكفة اللي ثقيلة كتمشي لهذا. أوكي، فالمهم إن هكا خصكم تشوفوها. وبالتالي علاش تكلمت لكم على أن نشوفوها بحال شي ميزان؟ يعني الميزان دائما خصو يكون في حالة توازن، ياك؟ فعلاش انا قلنا هذه المسألة هذه؟ لأنه من بعد غادي نشوفوا أنه المعادلة باش كتبقى دائما في حالة توازن، اش كنديروا؟ أنه أي عملية كانت تتم على في هذه الجهة خصها نفسها تتم في هذه الجهة. Donc, pourquoi j'ai dit qu'il faut voir l'équation, bien la concevoir comme une sorte de balance, parce que c'est ce qu'on va voir dans la suite, c'est que les opérations qu'on effectue sur ce membre gauche par exemple, on doit effectuer les mêmes opérations. C'est-à-dire si on ajoute un nombre, ou bien on retranche, c'est-à-dire on soustrait un nombre, ou bien on multiplie par quelque chose, ou bien on divise par quelque chose, c'est-à-dire un nombre quelconque, on doit le faire de ce côté comme de ce côté, comme ça on ne perd pas l'équilibre. إذن أي رقم، أي عدد زدناه ولا نقصناه ولا ضربناه ولا قسمناه على هذه الكفة هذه، هذه الجهة هذه سنديرو نفسها في هذه الجهة هذه باش كيكون المسألة هذه. حاجة أخرى اللي خصكم تعرفوها واللي ما عرفت كتجيني تساؤلات بحال هذا، كنلاحظ بأن عدد من التلاميذ ما فاهميناش، هو أنه دائما اللي كنشوفوا إكس راه معناتها هي أ في هذه إشارة الضرب في إكس.
يعني بحال انتم اعتبروا مثلا، لا ادري، الا كانت مثلا هي 6 اكس، يعني راهي معناتها هي 6 في اكس. علاش اختاروا هاد اكس اسيدي؟ المهم باش ما تكونش، ما كيدوخكمش، خصها ما تكونش تدوخوا. اكس، ايكغيك، بي، ما عرفتش، اي سميه سميتكم نتوما، تكون سميه فاطمه، عيشه، خالد، لا ادري شكون، ما تيهمش. هذه هو سماوها هما، المهم سماوها شنو هي اكس، صافي. هادو اللي خصنا نعرفو. اذا حنا كنقلبوا على هاد اكس ولا هاد ايكغيك ولا اللي شما بغا يكون، صافي. كيظهر لي المساله هذا. وعلاش قلنا بان 6 اكس هي 6 فوا اكس؟ شنو هي؟ لانه تصوروا لو اننا عوضنا هاد اكس تفاحه، قلنا عندكم 6 ديال التفاحات، وقلت لكم كتساوي جوج. مثلا هادي عطينا، قلنا هادي دابا معادله. قلت لكم لقاو لي شحال قيمه التفاحه. احنا ما بقيناش نسمعوا لا اكس ولا والو. شوف، اذا قيمه التفاحه غادي نحاولوا نلقاوها، هي ولا اذا التفاحه ولا اكس ولا هذا، ما تدوخ لكمش معكم اكس، هذا غير هذا. اذا ما عندناش معنى 6 تفاحات، يعني 6 في هذا، يعني اذا منين غادي نشوفوا كيفاش غنديروا نخرجوا هذه المساله هذه. اوكي. ندوز دابا لهذا. فاثناء يعني كنحاولوا نخرجوا نحاولوا نلقاو يعني المجهول اكس. كان المهم كنلقاو كاين حالات يعني اللي كان الاغلبيه هما اللي كنطيحوا فيهم، اللي هما شنو هما؟ الحاله الاولى. دونك lorsqu'on veut résoudre les équations, bon, on fait face à pas mal de situations, d'accord? Ou bien des cas. Bon, le premier cas, donc c'est lorsque l'équation est de la forme ax plus b égale à c. دونك اذا لما تكون هذه الحاله هذه هي على شكل المعادله على شكل اكس بلس بي زائد بي كتساوي سي. مثال باش نحاول نفهموا دغيا هذه المساله هذه. مثلا لو قلت لكم 3 اكس زائد 4 تساوي مثلا 1. صافي. شنو خصنا نديرو؟ شنو قلنا قبيلات؟ هذه دابا ميزان، عقلوا معايا، الميزان هو هذا الوسط، صافي. اللي درناه لهنا غنديروه لهنا. اذا دابا شنو خصنا نديرو؟ خصنا نعزلو القيمه ولا الصيغه اللي فيها اكس، خصنا نعزلو هذا باش عاد نلقاو اكس. كي نديرو نعزلوه، خصنا اذا نزولو هاد الربعه. شنو خصنا نديرو؟ غنقصو. اذا اش غنديرو؟ غنديرو 3 اكس زائد 4، غنقصو من هنا 4، وغادي شنو غنديرو كذلك؟ الا نقصنا من هنا 4 خصنا سهلا نقصو من 4. Donc, ce qu'on va faire pour résoudre cette équation, donc on doit isoler le 3x. Puis après, on va isoler le x pour trouver la valeur de x. Donc, qu'est-ce qu'on va faire? Qu'est-ce qu'on a? On a plus 4 ici. Donc, on veut se débarrasser de 4. Qu'est-ce qu'on va faire? On doit retrancher donc 4, c'est-à-dire soustraire 4. Mais si on retranche de ce côté-là, d'accord, on doit le faire de l'autre côté, de l'autre membre, d'accord? Et qu'est-ce qu'on a? On a donc 3. Donc 4 moins 4, c'est 0. Donc 3x est égal à moins 4, c'est moins 3. D'accord. Maintenant, qu'est-ce qu'on a? On avait dit que 3x, c'est la même chose que 3 fois x. Vous vous rappelez? Ça veut dire que pour se débarrasser de 3, qu'est-ce que je dois faire? Je dois diviser par 3. Mais si je divise par 3 ici, je dois le faire la même chose ici. إذا شنو قلنا؟ إذا عندنا 3 x هي بحال 3 في اكس. اذا شنو خصنا نديرو باش نتخلصوا من 3؟ خصنا نقسموا على 3، ولكن الا قسمنا على 3 هنا خصنا نقسموا على 3 هنا. اذا تعطينا هي اكس كتساوي ناقص 1، لان ناقص 3 على 3 هي ناقص 1. اوكي، مزيان. اذا
إكس كتساوي ناقص واحد. هادي كتظهر لي مفهوم إن هنا راكو عارفين أن 3 على 3 هي واحد، وناقص 3 على 3 هي ناقص واحد، إذن إكس كتساوي ناقص واحد. سهلة ماهلة. وممكن مثلا تكون عندنا مثلا هاد الحالة، نشوفو عاوتاني مثلا لو كانت عندنا مثلا 7 إكس ناقص واحد كتساوي صفر. غادي خلاص سهلة. شنو غنديرو؟ قلنا دائما نحاول نتخلصو على ناقص واحد من هنايا، إذن شنو نديرو؟ غنديرو ناقص واحد، غنزيدو هنا واحد، ولكن إلا زدنا هنا واحد خصنا نزيدو حتى من الجهة الأخرى واحد باش تبقى دائما عندنا إذن تولي صفر زائد واحد، ياك؟ إلا جينا إذن ناقص واحد زائد واحد هي صفر، وتبقى لنا 7 إكس كتساوي واحد. وبالتالي كي قلنا دائما 7 إكس، إذن شنو غنديرو؟ غنقسمو هنا على 7 ونقسمو هنا على 7، وتجينا 7 على 7 هي واحد، إذن إكس كتساوي واحد على 7. أوكي صافي. كاينه واحد المسألة اللي أغلبية ديال الأساتذة كيديروها، هي مثلا ملي كتكون عندنا بحال هكا هاد المثال اللي شفنا عاد دابا اللي هو مثلا 7 إكس، المهم 7 إكس نقولو مثلا ناقص واحد كتساوي صفر.